يلا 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 ما أزار باي كي واجن يلا أزار باي يقدر كي يلا نو سو نانينو إيجا ليت ما نيجي نمو يلا ما تيجيس أزار باي كي واجن يلا أزار باي إيج روباي ماس كام نيجي نمو تيجيس أزار كي واجن ما يلا يلا ما أزار باي واجن يلا تيجا زانور جيكمي يلا يلا توس دم ثا تو جيكا ته دوغ بين يلا كيسك يو رحم يي گمت دوغ بين كو كوك سي گمت پاس كير گمت سم يلا ته نو مس لگ لگ بار شكر مس تو هزار بيشاسوس چلو تن توس 500 دان تو گ جيك نه جيك مست سوچك ته کي مت دي بي يلا يلا ته بڑی مهرباني يلا يلا ته نو هلا چاک بدلا وا توس تو واه مي خدا ہے يا مي الله مست تو کچا گداس تو شکر تے ہوند تو ایسی مطلب ادے نش کی تو ایگزام شرا کی ای روپے دی بابے ہے نا مس اللہ جو بیچاسوس اللہ پاک سمٹ دوں ایگزام مس تو نشا مس نشا کر رہا لوک میں اپ پوش روپے مٹ پلے نہ پلے گا سیدا تھے شا کو ڈیل میں سردار کے چھرم مس ام سردار نے تو سردار ای بابو ایسی پردہ دے کے گگنی ہے ما یعنی ما دے دعا تانوس تے مشو مس اللہ جو بیچانوس مٹ گئی بھی طرف جو پوشل روپے لے گئی بہت طرف جو جک مست ہے ایمان تے کم سوس میں ایمان جک تے کیوں سوس اے تے کم سوس تو 999 روپے 1 روپے کم نے 1000 گینو مستی سو ما اللہ تو مس ادے تو نہیں رہیا سوس نا پوشل نہیں گینم تھیری ما تو 999 رہیا سوس 999 نہیں بول تو مس پوشل گیناس یا ایتن سردار کیچ بون سائل فیصلہ بھائی سردار سردار کیچ کیو ہم سردار سردار کیچ وا نیو ہم نیمان تو را پوشل میں روپے پلا فوزول حرکتیں نہ تلا فوزول حرکتیں نہ تے ال تو فضول مشاک تو جے فضول تو میں پشل روپے پلا لا ہم نانی مشاک دین خود مست ڈر چٹے تن ہت با بو اكو ما نمر مس با بو چون کن او جو تو مونی کٹاری ہلا ال تھم میں پشل روپے پلا لا پتی نو نہ ہت میں پشل روپے دے سردار کے دنی مر کن ان جگہ میں سل پری نش میں ما روپ دا سردار کے ایک بڑ سردار کے ای بو جو بنا سردار کے بوجو کے ایک طریقہ ایک دین ایک بلشان شوکتن سردار ہے تو چوریٹی جے شوکت ٹھیک ہے یائی گڑی مٹ دے این کے مٹ دے کھوئی مٹ دے بھوٹی مٹ دے مس فریش بھی اور مٹ ہاتھ جن ہرے انی منظور ہم تو موام گچو نے وہ جو تھے پوشل روپے گنے بھائی کٹ اپ اینڈ بائے بائے ہلا نے پورا خیر نہ سر دم نو جے پکا پکا ہرے امال سردار کے جاس تے مار چر بھی ہے مٹ میں چیز گلائی جن پوشل روپے گلائی جے بے ایمان چورو تو مو نو دا چوریٹی کا فات دا کھوئی بان تمیز سردار کے گھر سردار کبو حد نہیں بیچن اللہ سردار الا تو تورس بیچن کو گوال نو کبو توس بیچانو دشو نونس بیچو معذرت سردار میں پھر بین کن مرک بلا چا معذرت یہ کون ٹوٹ بھائی نے فاتہ ہا میں شکر کیا وتا دش میں محل وار
شکر سردارک فریاد گینال نو تو کیچ اچھا راو پیش تے تم فریاد اے بیا الا شکر سردار کون نے مورا نو ہت انوس کے ہت میچور چھچر بھائی خدا جو 1000 روپے بیچ سو انو بے ایمان مشاس غلط مر نہ تھے خدا جو مش منور بیچن بے ایمان تھا نہیں بیچن سردار وا سردار کون نے میں مور پور بھگدا چوریٹی چھک تھلا تو یا خدا مٹ پور 1000 روپے دے 999 روپے کا مہنا گیا 1 روپے کا کم تھو لیکن مٹ بابو شے پاش کٹا چوک چل شاپتا لٹ اپ 1000 روپے کھور دے چھراس مسا نہ سے ایمان تو کو کی کھر نہیں سے موڑ پھتم ہم تے چم دے دار وی یا اللہ شکر واتی رزق ٹھکرا ہے نہ سن تے تے نہ پوشل دے تھم کی نہ دیو کرے مرن تھے بابے ہی نہ کرے رن سردار بابے نہ نہیں کی دم مستیو چپ تھے سردار کھنگر نکلا نہیں سے شک کلم نہ تھے وا سردار ان بس با انی سے معاف تھے انی سے غلطی ہے تو بس ہاں چھپے ٹھکرو تو تم بیان رنے جگ مثلا تو سارا سونے سے روپے سردار وامی شکر سردار بھت ولا پوری خط لشی نہ می بابو می دادو می پر دادو تھی خزانے چوری تھے مطلب تھی خاندان قومی تھے بڑ گل می تو تو دادو وسوین پر دادو وسوین بالکل تلوار مجا کیا خطرناک تو سردار ائی اگر کی منافق جگہ مورٹ کون دے گا تو تھی سرداری کامیاب نہ بھئی تن میں مورٹ کون ڈٹ کے سردار تن کم ایک ٹائم بعد نوست مٹ ایگزام شو گن تن کم ایک ٹائم بعد نو جیر ال رہنا الا ایگزام نہ راجا الزام امتحان ایگزام الزام الزام کم ایک ٹائم بعد نو رائے کی سردار ماں نو پارا دو ڈا دی کی نیٹا سن تے ادے رائے کھوجن تے دیکھتے دا دو سٹ اکسلا پارا تو ڈا تھا کی اٹا سن نہیں ڈا تھا دا سن آواز کا سردار رایا سوسان نرا سردار تن چاک بد نو جیر ائی تے انی گڑی گمی ہیں تھے دے رائے تو نہیں دیکھتے دا جے ہی نہ گاڑی میں ہیں میں ہتے یہ چکے سردار یہ چکے دا سردار چک بو چک بو چلو گاڑی گنی سی بلی او گنی سی چک بجے رائے تھے چپلی گمی ہن تھے میں شا کر سردار من نن پا اتا پلے گا نہیں سر دمن نن پا ال نو چکے وا سردار چک بجے رائے تھے این کے گم مسدان اس تھی این کے میں نظر این کے ہن ایک پائن مائن نشاریاں ٹو پائن تم ان میں نظر تو ہے نظر کم شل تو تو ڈا جان کے تھے ٹھیک ہے تم جر گنگ بوجو ٹا سو تم جر گنگ بوجو تم مجھے رائت سردار کھوئی گا مزدا سو کھوئی دیکھتے داد ایسی ہے کہ شب الا چپ تے گستاخی تھی نو بار بار میں مشو سردار سردار وا سردار انی سے 200 کوڑے نے دے غریب خاموشا کن میری جی انی سے 300 کوڑے دے میں شکر سردار تھے دربار ہمیشہ انصاف لئی دین میں دربار ہمیشہ انصاف لئی دین اور مس کے فیصلے تھا مس نا انی ثبوت ہوش تھا مس ٹھیک ہے نا نے انس کے موری رہے گو اے پورو سوچ بلے کہ تس نے سے یہ الزام لینو انی سے بابو ادا ایک مش منو رو سن نو ایک شریف تکت کیوں مشتو شریف اکھن تکت کو تو دایا لین پھونگ رکے نی سے شریف منو رو کے الزام لیو تو شرم نہیں بلو والا پھوج انو لامی ہری 200 کوڑے دا نی سے جو میشکر سردار غریب و دنیا کی مش بس ہرا نہیں ہرا واسر کر بس اگر کی تھی اجازت ہیں تو میں ہتر مارک تھا تو مطلب تھی ہتر مارک بو بو مش منو رو کھانو تو بو ہرا نہیں سے کوڑے دا